وش اتک مڑادار چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ مرچی بلیدہ جوانیں وڑیا ہور ایں۔ واجہ نیاز مری مئے بلیدہ اتکا یک وزٹیا بزاں ٹوریا، ہاشم ناصر ایں، مئے سنگت ملا ایں اور طارق ایں۔ اور مئے دل مانے ما برویں ڈیم ءَ چکرے بجنیں کہ موسم سک وش ایں۔ اور نیاز، بلیدہ ءِ موسم چون ترا لگگاں؟ تو اتکگے مثال بلیدہ چکریا؟ موسم ماشاءاللہ وش ایں۔ سنگتاں ہم شریں وڑی ہمے خدمت کتا و شریں ٹورے مئے وش ایں۔ زندگی ہم بلیدہ نیاتکگاں، بلے الحمدللہ بلیدہ باز وشیں جاگہے، موسم ہم باز زبردست ایں و انی روگا ایں ما تر و تابیا، پدا دیمتر شمئے حالاں شمارا دیں انشاءاللہ۔ انو یعنی کہ تو زندگی بلیدہ ساری نیاتکگے؟ نیاتکگے، اول چکر۔ انو یعنی کہ تو اولی آخری چکر پدا کا ہے؟ پدا کا۔ اولی آخری نہ کریں۔ آخری نہ کریں انشاءاللہ۔ دیمترا انشاءاللہ رویں ڈیم اگہ مارا مزنیں اوری مگی۔ تو ہاشم چے گوشگ لوٹے مرچی موسم ءِ بابت ءَ؟ مرچی موسم ماشاءاللہ سک باز وشیں و زبردستیں و مرچی موسم چکرگ ءِ موسم ایں۔ ما ارادہ کتا کہ بلاہیں اوری مبی انشاءاللہ ما رویں موسم ءَ انشاءاللہ گریں چکریں۔ سلامت بات۔ آ ملا شمارا تبلیغ دے کہ شمئے دین مردم ایں؟ ہاں؟ ملا واجہ دین مردم ایں۔ آو نا؟ جی۔ شمارا نماز سوج دا؟ آو۔ اور شما نماز کنگا ئے؟ بعدیں بکنا، الحمدللہ کنگا ہاں۔ الحمدللہ، اے ماشاءاللہ تبلیغی سنگتے، مارا ہر وہدا نماز بابت تبلیغ کن و نماز مارا ہم سوج دا۔ و دیمتر رونے بارے چارن چی بی۔ اچھا، نوں ما سواریانی انتظار ایں۔ مرچی اور ہم جوانیں وڑے بوتا، اے گونڈوانچا۔ اے درو اور شیپے لمبا چکر رگا ہاں۔ اور خاص کر ڈنے مردم اے ماحولا بگنداں، اے گونڈوانی تش و تاگاں بگنداں، سک باز وتی ملکا یاد کناں۔ چے گوشے نیاز؟ تئی نام کئے؟ بالاچ؟ واہ، اڑے بالاچ۔ اے درو اتکگاں مرچی انجوائے کنگا ہاں۔ تئی شیپ ءِ آپا۔ کجا سواری اشو؟ سواری شتگاں رندا ہمیشی پیداکاں۔ انشاءاللہ کاں۔ چون سواری چی؟ سواری سائیکل ہم۔ ہاں۔ چی دی بٹن لگتا حالا بدے؟ ہاں۔ نیاز وستر وقت کندگانی۔ پدا نیاز ءِ دگہ یک مسئلہ است کہ ہر ٹیم ایوکا کندی مارا حال نہ دبر چیا کندگانی۔ اچھا، نیاز؟ کئی چکے؟ سروری۔ او، سرور امام؟ واہ، بھائی، تئی نام کئے؟ احمد جان۔ احمد جان، ہاں؟ ماشاءاللہ۔ چون مرچی اور بوتا؟ ای۔ اور چون وش بوتا، شوق بوتا؟ وش۔ زبردست۔ شیپا آپ آرتا؟ انا۔ ہاں۔ پیداکے۔ نوکی پیداکے؟ سنگت ایشیں۔ اے سرور۔ ایشیں سنگت۔ امام چکیں۔ او، اے بلیدہ جہمنند، ماشاءاللہ۔ اشی کماش، اشی فیملی باز جوانیں مردماں۔ سلامت چاروکاں، ما ہمیش اتکگاں ڈیم ءِ پشتا۔ الحمدللہ مارا سجیں فکر مردم گوں۔ ملا انگو بچار۔ او ملا۔ آ ملا ایں۔ مارا نماز دم، مارا ملا گوں، مارا گلوکاروں گوں، مارا ڈولی گوں، او مارا فلم اداکارے گوں، ہاشم گون ایں، کسانیں اداکارے، او یوٹیوبرے۔ یعنی کہ مارا سجیں قسمیں مردم گوں ادا، اگہ مارا بانگی ضرورت بی، منا اوشتے بانگی دا۔ اگہ مارا گانا یہ ضرورت ہے کہ موڈ لگی گوش دارگے گون ایں، ڈولی اگہ ضرورت بی، ڈولی گوں۔ اگہ مارا فلم ڈائیلاگ کی ضرورت بی، مارا استاد نیاز گون ایں۔ اگہ مارا یوٹیوب ءَ شریں چیزی بنانے کی بی، مارا ہاشم ناصر گون ایں۔ یعنی کہ مئے پارٹی اوکے ایں، برابر ایں۔ او تو نیاز بریں، مرچی مئے سنگتانی بابتا، بلیدہ بابتا، بلیدہ ہمے ڈیم کہ مطلب پیش دارگاں تو مندا چی اتکگے۔ جو۔ تئی حیالا مندے لوکیشن و بلیدہ لوکیشن توکا چی فرق است؟ لوکیشن خیر بازیں فرق نہیں، اچھا۔ بلے موسم فرق ہے۔ باز فرق ایں؟ باز فرق ایں موسم۔ ما اودا چہ اتکاں تبدا چہ در اتکاں، ادا پترتاں سارتیں وش ایں۔ اچھا، مطلب یعنی کہ بلیدہ موسم ترا دوست موسم بوگا ایں؟ سک باز زبردست ایں، ماشاءاللہ۔ ما نیاتکاں زندگی ءَ خیر۔ اچھا۔ مہناز ما اول چکریں دیتا و دگہ آ بازار رنگا نیتگاں، نوکی تر تاب کنے۔ ہاں نا؟ بلے مہناز ماشاءاللہ باز بہترین جاگہے و مردم اے مہمان نوازی و تر و تاب و ہمراہداری و ماشاءاللہ باز۔ منی خیالا لوکیشن ہما سینری کہ بگوشے۔ جی۔ او مئے بازار چہ کہ سک نزدیک، دور روگ نہ لوٹی۔ نہ لوٹی جی ہو۔ گندے؟ اگہ شپے وہد دیا تو بیا ادا منندے پر لوگ روگ پریشان نہ۔ پریشان نہ بے۔ پرچہ کہ آ پدا بازار میں ظاہر ہے چرے۔ شمارا ہم شرمند چاروکاں پیش داراں۔ ما دور بلے بارے گندگ بھی نہ بی۔ ہاں۔ شرمند چاروکاں، مرچی مئے دیوان ہمدا ہلاس بوگا ایں۔ او وتی ہیال ءَ بکنے، مئے چینل ءَ الم سبسکرائب بکنے۔